إليه راجعون الله أكبر لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين والله بالله توكلت على الله بالله توكلت على الله بالله توكلت على الله الله أكبر الله أكبر সাইনবোর্ডটা তখন লাগতেছে টেলাসটা এই মার্কেট আগুন তো পুরাটাই যাবো আল্লাহ একদিনে বাবা বাগদাদ বুকে গো আল্লাহ আল্লাহ গো